اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. کوهي جا کنيائين، وک تنهن ويجهي ڪئي، ڇڪيء ڇنائين، پنڌ مڙوئي پٻ جو. کوهي ٿڪي ٽٽي ڪري هڪ وک کنيائين. ان هڪ وک هن کي پنهونء جي ويجهو ڪيو. پٻ جبل جو سمورو پنڌ ان هڪ وک سان پورو ڪري ڇڏيائين. ساري ڏينهن جي ڊڪ ڊوڙ، بک، اڃ ماندو ڪري وڌو اٿس. لڱن ۾ ست بچيو ئي نه اٿس. سسئي ساڻي ٿي ڪري پيئي آهي. سموريون توانايون، طاقتون وڃائي نستي ٿي ڪري پوڻ کان پوء سوچي ٿي، پنهون هن طرف ويو آهي، ان طرف هڪ وک ٻي کڻان، جيئن اها هڪ وک به پرينء طرف اڳتي هجي. هوء هڪ وک کڻي ٿي. لطيف سائين چوي ٿو ته ان هڪ وک سمورو پنڌ پورو ڪري ڇڏيو. عشق جو اهو معراج رڳو لطيف سائين ئي ماڻي سگهي ٿو. جسماني طور تي جڏهن اوهان ڪجهه به نه ڪرڻ جهڙا بچو، ان وقت ذهن شڪست نه مڃي، دنيا جي سڀ کان وڏي ڪامراني اها ئي آهي.